ان جي آخري ڪتاب قرآن مجيد جيڪو پڻ جي آخري نبي محمد رسول الله صلي الله عليه وسلم مٿي نازل ڪئين، جيڪو ڪتاب آخري ڪتاب اهي ۽ قيامت تائين اچڻ واري انسان لاء ڪري هدايت جو ذريعو ۽ ماڻهن لاء ڪري رهنمائي جو ذريعو آهي ۽ انساني زندگي جي هر مسئلي جو جن ڪتاب جي اندر حل موجود آهي، جيڪو ڪتاب انسان جي هر موڙ مٿي ۽ هر قدم مٿي رهنمائي ڪري ٿي. ان ڪتاب جي اندر يعني قرآن مجيد جي اندر الله رب العالمين ٻنهي قسمين جي الڳ الڳ ماڻهن جو الله تعالي ذڪر ڪئي. جتي الله رب العالمين قرآن جي اندر ايمان واري انسان جو ذڪر ڪئي، ايمان وارن جون علامتون ۽ صفتون ۽ ان جون نشانيون ذڪر ڪئي، ايمان واري انسان جا ڪم ذڪر ڪئي، اتي جو الله رب العالمين ڪافرين، منافقين ۽ نافرمانين جون نشانيون ۽ انهي جون علامتون ۽ انهي جا اوصاف پڻ الله تعالي بيان ڪئي. صرف ايمان وارن جون نشانيون بيان نه ڪئي، بلڪه الله تعالي ايمان وارن جي علامتن جي ساٿ، ايمان واري انسان جي صفتن جي ساٿ، ڪافر ۽ منافقن جون صفتون ۽ نافرمان ۽ گنهگار انسانن جون صفتون ۽ نشانيون پڻ الله تعالي قرآن ڪريم ۾ اسان کي سامهون واضح ڪري ڇڏي ۽ هي ٻوئي ڪم يعني ٻوئي نشانيون بيان ڪرڻ جو مقصد ڪهڙو آهي جو الله رب العالمين ڪافرن جو پڻ ذڪر ڪئي، منافقن جو پڻ ذڪر ڪئي ۽ الله تعالي ايمان واري انسان جو پڻ ذڪر ڪئي. اهي ٻنهي ماڻهن جو ذڪر ڪرڻ جو مقصد هي آهي جو انسان جيڪو ايمان واري انسان جون نشانيون سڻي ٿو، ايمان واري انسان جي نشاني جي باري ۾ ان کي خبر پئي ٿي، هو ايمان واري انسان جا ڪم اپنائي، مؤمني جي نشاني کي اپنائي، ايمان واري انسان جو جيڪو ڪم آهي انهي ڪم کي ڪري پنهن کي ايمان وارو بنائڻ جي ڪوشش ڪري. ۽ جتي الله رب العالمين منافقين جون، ڪافرن جون نشانيون بيان ڪين، اتي هڪڙو انسان پنڊ کي ڪفر کان بچائي لاء، هڪڙو انسان پڻ پنڊ کي نفاق کان، منافقت کان محفوظ ڪري لاء، منافقين جي زمري کان ۽ منافقين جي ٽولي کان پنڊ کي الڳ ڪري لاء. ايتري لاء ڪري الله رب العالمين ٻنهي قسمن جي انسانن جو ذڪر ڪين. ايمان وارن جو ذڪر ڪئين، ايمان وارن جون نشانيون الله تعاليٰ مڪمل بيان ڪري ڇڏين، ڪفر ۽ نفاق وارن جو ذڪر ڪئين ۽ ڪفر ۽ نفاق واري انسان جون مڪمل نشانيون الله رب العالمين ذڪر ڪري ڇڏين، جو انهي ٻنهي نشاني کي سامهون رکي ڪري آکي ايمان وارن جون علامتون، ايمان وارن جا ڪم اپنائڻا آهن ۽ ڪفر ۽ نفاق وارن جي ڪمين کي پهچاني ڪري، انهي جي ڪمين جي ڄاڻ حاصل ڪري، انهي جي ڪمين جي سڃاڻ حاصل ڪري، انهي ڪمين کان بچڻ عام تي لازمي ۽ ضروري آهي. مون آکي سامعين قرآن ڪريم جي هڪڙي آيت تلاوت ڪئي. جن آيت ڪريمه جي اندر الله رب العالمين منافق مردين ۽ منافق عورتن جون چار نشانيون الله تعالي ذڪر ڪيائين. جيئن ته قرآن ۽ حديث جي اندر منافقين جون ڪيتريون ڪو نشانيون موجود آهن پر الله تعالي هن هڪڙي آيت جي اندر منافق مردين ۽ منافق عورتن جون الله تعالي چار نشانيون بيان ڪيائين. جن جي چئين نشاني مان الله رب العالمين پهرين نشاني بيان ڪندي چئي ٿو، المنافقون والمنافقات بعضهم من بعض. جي منافق مرد ۽ منافق عورتون هڪ ٻئي جا معاون ۽ مددگار آهن، هڪ ٻئي جو تعاون ڪرڻ وارا، هڪ ٻئي کي سپورٽ ڪرڻ وارا آهن، يأمرون بالمنڪر، پهريون منافق انسان جو ڪم هي آهي، يأمرون بالمنڪر، جو ماڻهن کي گناهه جي دعوت ڏين ٿا، ماڻهن کي نافرماني جي دعوت ڏين ٿا، ماڻهن کي گناهه جي ڪم مٿي تيار ڪرين ٿا، نافرماني جي ڪم مٿي تيار ڪرين ٿا، گناهه جي ڪم مٿي، بي حيائيء جي ڪم مٿي، برائيء جي ڪم مٿي منافق انسان تيار ڪندو، شرارت مٿي، فتني مٿي، ڪلفت مٿي منافق انسان ماڻهن کي تيار ڪندو ۽ فتني جي دعوت ڏيندو ۽ دعوت ڏيڻ جو مطلب صرف ايترو به ناهي جو هڪڙو انسان کلم کلو بڻجي الفاظن اندر، هڪڙو انسان کلم کلي الفاظن اندر فتني جي دعوت ڏي، هڪڙو انسان کلم کلي الفاظن اندر چئي جي هي گناهه جو ۽ ڪم ڪريو. هي نافرماني جو ۽ ڪم ڪريو، ايترو دعوت ڏيڻ جو مطلب صرف ايترو جو ناهي جي ڪو بن انسان پان کي چئي جئين چوري ڪريو، ڪو بن انسان پان کي چئي جئين دارو پيئو، ڪو بن انسان پان کي چئي جئين جوڳار رمو، صرف ايترو جو مطلب ناهي هي گناهه جي دعوت ڏيڻ جو، بلڪه گناهه جي ڪم کي مزين بنائي ڪري پيش ڪرڻو، گناهه جي ڪم کي خاصو بنائي ڪري پيش ڪرڻو يا پاڻ جيڪو گناهه ڪريندا هئون ان گناهه جو ماڻهن کي سامهون ذڪر ڪرڻو، ان گناهه جون خاصيتون بيان ڪرڻيون، ان گناهه جي ماڻهن جي سامهون تعريف ڪرڻي جو ان گناهه جي وجهه سان مون کي ڏسي ڪري ٻيو انسان ان گناهه جي اندر مبتلا ٿئي، اهو پڻ گناهه جي دعوت ڏيڻ جي برابر آهي. گناهه جي دعوت جو صرف مطلب ايترو نه ٿو ٿئي جو ڪنهن کي پڻ پاڻ پنهنجي زبان سان چوڻ جو تون هي گناهه جو ڪم ڪر، بلڪه پاڻ گناهه جو ڪم جيڪڏهن خاصو بڻائي ڪري ماڻهن کي سامهون پيش ڪريون ٿا، گناهه جي ڪم جي ماڻهن کي سامهون واکاڻ ڪريون ٿا. پاڻ جيڪو گناهه جو ڪم ڪريون ٿا، ان گناهه جي ڪم کي ماڻهوء کي سامهون خاصو بڻائي ڪري پيش ڪريون ٿا. جي آئون چوري ڪريان ٿو، مون کي ڪنهن به قسم جو ڪو ايڊوانس ٽينشن ناهي، هڪڙي طرح چوري جو ڌڪ ماري ڪا مهينو کن مون کي ڪنهن ڳالهه جي ڪو وياڌي نه ٿئي. پاڻ کي ڏسي ڪري ٻئي جي دل ۾ شوق پيدا ٿيو، پنهنجي ڳالهه پنهنجي زبان مان سڻي ڪري ان جي دل ۾ شوق پيدا ٿيو، هو چور بڻيو، پاڻ سمجهي لاء ان کي گناهه جي دعوت ڏئي ڇڏي. پاڻ دارو پيتو تي دارو جي ڳالهه ٻئي وٽ ڪئي، پنهنجي ڳالهه سڻي ڪري ٻيو داروڙيو بڻي ويو، پاڻ گناهه جي دعوت ڏيڻ جي اندر شامل آهيون. پاڻ دارو جي بٺي لڳائي ڪري دارو وڪڻيندا رهيون ۽ ماڻهن کي سامهون ذڪر ڪريون ته اسان جي دارو جي اندر ايتري ڪمائي آهي، پنهنجي ان دارو جي ڪمائي کي ڏسي ڪري ٻئي ڪنهن انسان دارو جي بٺي لڳائي لاٿي ته پاڻ پڻ ان گناهه جي دعوت ڏيڻ جي اندر اهو به شامل آهيون، جيئن گناهه جي دعوت هڪڙو علي الاعلان ماڻهو گناهه جي دعوت ڏي، ايئن جيئن گناهه جي ڪم کي پاڻ خاصو بڻائي ڪري پيش ڪيو، گناهه جي ڪم کي مزين بڻائي ڪري پيش ڪيو ۽ پنهنجي ڪم کي ڏسي ڪري اهو انسان ان گناهه جي اندر مبتلا ٿي ويو ته ان ڪري پاڻ به ان گناهه جي دعوت ڏيڻ جي اندر شامل آهيون ته گناهه جي دعوت ڏيڻ، ماڻهوء کي نافرماني جي دعوت ڏيڻي، ماڻهوء کي نافرماني مٿي اڀارڻو، گناهه جي ڪم کي، نافرماني جي ڪم کي، هر گناهه جو ڪم چاهي ننڍو يا وڏو، ان ڪم مٿي تيار ڪرڻو، ان ڪم لاء ڪري ماڻهوء کي اڀا ڪرڻا، اهو ڪم ماڻهوء کي سامهون خاصو بڻائي ڪري، مزين بڻائي ڪري پيش ڪرڻو، اهي منافقين جي نڙيا پهلي نشاني الله رب العالمين هن آيت ڪريمه جي اندر بيان ڪئي ۽ گناهه جي ڪم جي دعوت ڏيڻي، نافرماني جي ڪم جي دعوت ڏيڻي، هي ڪيتري قدر خطرناڪ آهي، ان جو اندازو. صحيح مسلم جي ان حديث مان لڳائي سگهون ٿا جو رسول الله صلي الله عليه وسلم فرمايو ته جنهن پڻ انسان ڪنهن علائقي ۾ وڃي ڪري گناهه جي دعوت ڏني، ماڻهوء کي گناهه مٿي تيار ڪيا، پوء ان جي چئي مٿي جيترا پڻ ماڻهو گناهه مٿي تيار ٿيندا، اهي گناهه جو ڪم ڪريندا ۽ قيامت جي صبح سوڌي جيترا ماڻهو اهو گناهه جو ڪم ڪريندا رهندا، ايتري انهي مڙئي ماڻهوء کي جيڪو گناهه ملندو، ايترو جيترو تنهي تنها هڪڙي ان انسان کي گناهه جي ايترو سزا ملندي. ۽ ايترو گناهه ملندو، جنهن انسان نافرماني مٿي ماڻهن کي تيار ڪيا، جنهن انسان ماڻهن کي نافرماني مٿي تيار ڪيا. ڪنهن پڻ علائقي جي اندر ڪو گناهه موجود نه هو، ڪو اهڙو ايريو آهي، ڪو اهڙو معاشرو آهي ۽ ڪو اهڙو ڦريو آهي، جنھن ڦريي جي اندر ڪو گناهه موجود ناهي ۽ ان گناهه کي پاڻ اتي وڃي ڪري عام ڪريون ٿا يا پاڻ ان گناهه جي شروعات ڪريون ٿا ۽ پنهنجي وجه سان ٻيو ڪو ان گناهه کي شروع ڪري ڇڏي ٿو پاڻ کي ڏسي ڪري ته پاڻ ان گناهه جي دعوت ڏيڻ وارا آهيون ۽ ان گناهه جو ڪم ڪري وارو پاڻ کي ڏسي ڪري جنهن گناهه جو ڪم چالو ڪيو ان کي جيڪو سزا ملندي ايتري جيتري سزا پاڻ کي پڻ ملندي، پنهنجي گناهه جي پڻ سزا ملندي ۽ پاڻ کي ڏسي ڪري ان جيڪو گناهه ڪيو تنهن جي سزا وري پاڻ کي الڳ سان ملندي ۽ قيامت تائين اهو سلسلو جاري رهندو جيترا ماڻهو پنهنجي ان گناهه کي ڏسي ڪري پاڻ کي ڏسي ڪري ٻئي گناهه چالو ڪئي ان کي ڏسي ڪري ٽئين چالو ڪئي ٽئين کي ڏسي ڪري چوٿين گناهه چالو ڪئي. هڪ ٻئي کان پڇيا، هي گناهه جو سلسلو هلندو پيو ۽ قيامت تائين ان گناهه کي ڪرڻ وارا اچيندا پيا ۽ هي گناهه پاڻ لاء ڪري هڪڙو جاري گناهه بني ويندو. قيامت تائين جيترا ماڻهو ان گناهه جي ڪم کي انجام ڏيندا پيا، ايتري ماڻهوء کي جيڪو گناهه ملندو، جيتري سزا ان جي کاتي ۾ ٿيندي، ايتري جيتري سزا انهي مڙئي ماڻهوء جي کاتي جي جيتري سزا ان جي حق مان ويندي، ايتري جيتري سزا انهي مڙئي ماڻهوء جي تنهين تنها پنهنجي کاتي جي اندر پنهنجي اڪائونٽ جي اندر جمع ٿيندي اچيندي ۽ پاڻ کي الله رب العالمين بروز قيامت ان جي سزا ڏيندي. ڪنهن به علائقي جي اندر، ڪنهن به سماج جي اندر ڪٿي جوڳار موجود نه هئي، ڪو به انسان اچي ٿو هن سماج جي اندر، هن علائقي ۾ جتي جوڳار موجود ناهي، ڪو به جوڳار جي مجلس لڳائي ٿو، ان کي ڏسي ڪري ٻيو جوڳاري تيار ٿيو، ان کي ڏسي ڪري ٽيون تيار ٿيو، قيامت تائين جيترا جوڳار رمندا پيا، ان پهرين جوڳار جي شروعات ڪري واري هن علائقي جي اندر جنهن انسان جوڳار جي شروعات ڪئي ان کي ان مئي جو گناهه ملندو. دارو جي بتي علائقي جي اندر موجود ناهي. پر ان دارو جي بٺي ڪنهن هڪڙي انسان لڳائي، ان کي ڏسي ڪري ٻيو تيار ٿيو، ٻئي کي ڏسي ڪري ٽيون تيار ٿيو، قيامت جي ڏينهن سوڌي جيترا دارو جون بٺيون لڳائي وارا ٿيندا، جيترو گناهه انهي کي ملندو، ايترو جيترو گناهه ان انسان کي ملندو، جنھن انسان جي چئي مٿي يا جنھن انسان کي ڏسي ڪري ماڻهو هي دارو جي بٺي شروع ڪيو ۽ هي گناهه جو ڪم شروع ڪيو. اطلاع ڪري ڪڏهن پڻ ڪو پڻ اهڙو گناهه نه ڪريو، جنھن گناهه جي وجه سان سماج ۽ معاشري جي اندر هي جاري گناهه بني وڃي ۽ پاڻ ڪري هميشه هميشھ قيامت تائين پنهنجي سزا جو ذريعو بني وڃي. ڪيئي بدبخت اهڙا انسان موجود هئا ته الله رب العالمين حڪم ڏني ته آئين نيڪي اهڙي ڪري وڃو جيڪو جاري نيڪي هئي، آن جي موت کان پٺيان اهڙي نيڪي ڪري وڃو آن جي مري کان پٺيان آئين وفات ڪري وڃو آئين دفن ٿي وڃو مٽي هيٺ تنهن کان بعد آن کي ثواب ملندو رهي ٿو پر ڪيئي انسان اهڙا هئا ته جيڪو پنڊ پٺيان اهڙا گناهه ڇڏي ڪري وڃي ٿا جنهي گناهن جو جي سزا ۽ جنهي گناهن جو پاپ انهي لاء ڪري جاري پاپ بنيو وڃي ٿو ۽ قيامت تائين انهي جو هي پاپ انهي جي سزا انهي کي ملندي رهندي ته منهنجا عزيز ڀائر! هميشه ان ڳالهه جو پاڻ خيال رکو جي ڪڏهن پڻ ڪو پڻ ڪم پنهنجي ذريعي شروع نه ٿيڻ کپي ورنه پنهنجي اندر منافقت جي نشاني موجود آهي پنهنجي اندر منافقت جي علامت موجود آهي ۽ جيترا ماڻهو پاڻ کي ڏسي ڪري گناهه جو ڪم ڪندا ايتري مڙئي انسان کي جيڪو سزا ملندي اها سزا پاڻ کي پڻ ملندي الله رب العالمين قرآن ڪريم ۾ چئي ٿو. ليحملوا اوزارهم ڪاملة يوم القيامة ومن اوزار الذين يضلونهم بغير علم. جي الله رب العالمين وٽ اهو انسان جنهن گناهه ڪيو، اهو گنهگار پڻ پنهنجي گناهن کي سزا ڀوڳيندا، پاڻ انهي انسان جي گناهن جي سزا پڻ ڀوڳيندا، يضلونهم بغير علم، جنهن انسان کي انهي بغير علم جي گمراهه ڪيائون، جنهن کي انهي گناهه مٿي لڳايائون، يعني ڪنهن پڻ انسان کي جيڪڏهن ڪنهن گمراهي مٿي لڳايو آهي، گناهه مٿي لڳايو آهي، ته ان گناهه ڪرڻ واري کي جيتري سزا ملندي، ايتري جيتري سزا ان گناهه جي دعوت ڏيڻ واري انسان کي پڻ ملندي. اهي منافقن جي الله رب العالمين ان آيت ڪريمه جي اندر پهلي نشاني ۽ پهلي علامت بيان ڪئي ۽ اهي پاڻ اهي شيء اڄ عام ٿي چڪي آهي پنهنجي سماج معاشري جي اندر. اڄ ڪيئي انسان ان شيء جي اندر ملوث ملندا. انهي انسان ان ڳالهه کي ياد رکڻ کپي جي منافق جي نشاني آهي. اسين پنهنجو شمار منافقن ۾ ڪرايون ٿا ۽ ساٿ ساٿ پڻ ڀيرو ڪو گناهه ڇڏي ڪري وڃون ٿا جيڪو گناهه اسان ڀيرو هميشه هميشه لاء ڪري قائم رهندو. ايئن جيئن الله رب العالمين هن آيت ڪريمه جي اندر ٻئي منافقن جي نشاني بيان ڪئي، وينهون عن المعروف وينهون عن المعروف جي منافق نيڪي جي ڪم کي روڪين ٿا. منافق انسان نيڪي جي ڪم کي روڪڻ وارو هئي ٿو، نيڪي جي ڪم کان منعي ڪرڻ وارو هئي ٿو. ڪو پڻ ڀلائي جو ڪم ٿئي ٿو، ڪو پڻ نيڪي جو ڪم ٿئي ٿو ته ان نيڪي جي ڪم جي اندر منافق رڪاوٽ بڻندو، ان نيڪي جي ڪم کي روڪي جي ڪوشش ڪندو، ان ڪم کي ڦٽائي جي ڪوشش ڪندو، ان جي تعلق سان شرارتون ڪندو، ان نيڪي جي ڪم جي باري ۾ ماڻهو جي دلين ۾ شبها ۽ وهم پيدا ڪندو يا نيڪي جي ڪم جو مذاق اڙائيندو. ڪو پڻ انسان نماز چالو ڪري ٿو ته ان نئون نمازي ڏسي ڪري ان جو مذاق اڙائي ٿو ۽ اڄ هي نئون نمازي ٿيو آهي ۽ ان کي ڏسي ڪري جيڪڏهن نماز ان ڇڏي ڊاڙي ته هي انسان منافق ۽ ٻيڙو آهي جنهن ان کي نيڪي جي ڪم کان روڪي ڇڏيو. ڪو پڻ انسان اسلامي لباس پهري ٿو، اسلامي لباس جو مذاق اڙايون ٿا ۽ ان اسلامي لباس ڦڳائي ڇڏي ۽ ان جي مذاق جي وجه سان ته پاڻ گناهه جي دعوت ڏني ۾ ۽ نيڪي جي ڪم کان روڪڻ ۾ شامل آهيون. اتنا ڪري هر وقت اهو انسان جيڪو گناهه جي دعوت ڏئي ٿو، ساٿ ۽ ساٿ نيڪي جي ڪم جو مذاق اڙائي ٿو، نيڪي جو ڪم ماڻهو کي سامهون حقير بڻائي ڪري پيش ڪري ٿو، نيڪي جو ڪم جو مذاق اڙائي ٿو، اهڙو انسان منافق انسان آهي. اهڙي انسان جو شمار منافقن ۾ ڪري نه ٿيندو، جيڪو ماڻهو کي نيڪي جي ڪم جي تعلق سان شبها ان جي دلين پيدا ڪري ٿو، نيڪي جي ڪم کان ماڻهو کي روڪي جي ڪوشش ڪري ٿو. اڄ سماج جي معاشري ۾ اهڙا هڪڙو ٻه نه بلڪه هزارين انسان اسان کي ملي ويندا ٿا پنهنجي سماج جي معاشري جي اندر، جيڪو نيڪي جي ڪم ۾ رڪاوٽ بڻي ٿا، جيڪو برائي جي ڪم جي اندر رڪاوٽ بڻي ٿا، نيڪي کي ماڻهو کي سامهون حقير بڻائي ڪري پيش ڪرين ٿا، نيڪي جي ڪم جي انهي کي سامهون ڪو ويليو ۽ وقار نٿو هئي، هي اڄ جو نمازي ٿيو آهي، هي اڄ جو ڏاڙهي رکي وارو ٿيو آهي، هي اڄ جو مؤمن ۽ متقي ٿيو آهي، ان کي ڏسي ڪري ماڻهو مسيت مان هٿ کڻي وڃن ٿا، ماڻهو ان کي ڏسي ڪري ڏاڙهيون ڪوڙائي ڇڏين ٿا، ماڻهو ان کي ڏسي ڪري ان جي زبان مان اهي الفاظ سڻي ڪري اسلامي ڪردار کي اسلامي اخلاق کي ڇڏي ڏارين ٿا، اهڙو انسان. نفاق جي ۾ ملوث ۽ اهڙو انسان منافقي جي اندر ملوث انسان آهي. اڄ ڪيئي انسان اهڙا ملن ٿا جيڪو نيڪوڪارن جو مذاق اڙائين ٿا، نيڪين جو مذاق اڙائين ٿا، دين جي ڪم جو مذاق اڙائين ٿا. ڪو به دين جو ڪم ٿئي ٿو ان دين جي ڪم ۾ شبها پيدا ڪرين ٿا، ان دين جو ڪم ڪري واري انسان جو مذاق اڙائين ٿا جي اڄ هي دين جا وارث پيدا ٿيا آهن، هي مسجدن جا وارث پيدا ٿيا آهن، هي مدرسن جا وارث پيدا ٿيا آهن، هي سماج معاشري جا وارث پيدا ٿيا آهن. هاڻي هي سماج جي اندر دين جو ٻيڙو کڻندا، اهڙيون ڳالهيون ڪري ڪري اهي ماڻهن جو حوصلو ٽوڙڻ وارا، نيڪين جي ڪمي کان روڪڻ وارا مڙئي منافقن جي زماني جي اندر شريڪ ٿين ٿا ۽ جيڪو انسان نيڪي جو اهو ڪم جو حڪم ڏيڻ جي بجاء گناهه جو حڪم ڏئي ٿو، اهڙو انسان هڪڙو بدترين انسان آهي. قرلا ته الله رب العالمين پاڻ کي حڪم ڏنو آهي جنهن ماڻهو کي نيڪي جو حڪم ڏيو ۽ ماڻهو کي ڀلائي جو حڪم ڏيو ۽ انهي جي برعڪس الله تعالي پاڻ کي جيڪو حڪم ڏنو آهي ان حڪم جي خلاف توهان ڪم ڪريو ٿا جي نيڪي جو ڪم ڏياسي جي بجاء نيڪي جي ڪم جي دعوت ڏيڻ جي بجاء توهان گناهه جي دعوت ڏيو ٿا ۽ نيڪي جي ڪم کان ماڻهو کي روڪيو ٿا. توهان گناهه کي پاڻ کي روڪڻو کپي، نافرماني کان روڪڻو کپي، تنهن جي بدلي پاڻ نيڪي جي ڪم کان ماڻهو کي روڪيو ٿا ۽ هي پاڻ لاء ڪري هڪڙو بدترين ڪم آهي ۽ اها علامت دين جي ڪم کان روڪڻو صرف دين جي ڪم کان روڪڻ جو مطلب هي ناهي. جي ڪٿي به ڪو دين جو پروگرام ٿئي ته دين جي پروگرام کي پاڻ روڪي وجهو، ڪٿي ڪو مدرسو چالو ٿئي ان مدرسي کي بند ڪري وجهو، بلڪه سازشون ڪرڻيون، سازشون ڪرڻيون، دين جي ڪم ۾ رڪاوٽ پيدا ڪرڻ ڪري شبها ۽ وهم پيدا ڪرڻا، ماڻهن کي روڪي لاء ڪري دين جي ڪم کي معمولي سمجهائڻو، معمولي ظاهر ڪرڻو يا ماڻهن کي چوڻو اوهين ڌوڪي جي اندر اچي ويا آهيو، اوهان جو هي ڪڏهن ڪم ڪامياب ڪين ٿي سگهندو، ان طريقي سان ماڻهن کي دين جي ڪم کان ڦيري جون سازشون ڪرڻيون هي منافقن جو ڪم آهي ۽ هي منافق اڄ ٿا نه بلڪه الله جي آخري پيغمبر جي زماني وٽ اهي جي ڪا طريقو اپنائي جا اچن پيا. منافق ڪڏهن کلي الفاظن ۾ دين جي ڪم جو انڪار ڪين ڪندا هئا بلڪه ايئن جي ماڻهن کي بهلائي ڦسلائي ڪري ماڻهن کي بهلائي ڦسلائي ڪري ماڻهن جي دلين ۾ کوٽا وهم ۽ وسوسا پيدا ڪري ماڻهن کي دين جي ڪم کان روڪڻ جي ڪوشش ڪندا هئا. ديندار طبقي جو مذاق اڏائي ڪري ماڻهن کي دين کان محروم ڪري جي ۽ دين جي ڪم جي اندر رڪاوٽ بڻجڻ جي ڪوشش ڪندا هئا. جڏهن صحابه ڪرام جنگ لاء ڪري نڪرندا هئا، صحابه ڪرام جڏهن اسلام جو علم کڻي ڪري نڪرندا هئا پر دشمن جو خوف انهن جي دل ۾ پيدا ڪندا هئا جو انهن جي فوج ايتري مضبوط آهي ۽ معمولي جماعت آهيو، اوهان جو انهي جي سامهون ڪهڙو حيثيت آهي، اوهان جي طاقت. ڪي گهرو حيثيت آهي. ان اعتبار سان منافق صحابه ڪرام کي جنگ کان روڪڻ جي ڪوشش ڪندا هئا، جهاد کان روڪڻ جي ڪوشش ڪندا هئا. الله رب العالمين جنگ بدر ۾ صحابه جي حوصله شڪني ڪري واري صحابه جو حوصلو توڙي لاء ڪري منافقن جيڪو سازشون ڪيو ان سازش کي بيان ڪندي الله رب العالمين قرآن ڪريم ۾ چئي ٿو، اذ يقول المنافقون والذين في قلوبهم مرض غر هؤلاء دينهم جو صحابه ڪرام جڏهن جنگ بدر لاء ڪري نڪريا پر منافقن ڪهڙو چيو جي انهن جو دين انهن کي ڌوڪي ۾ وجهي ڇڏي. مسلمانن جو دين مسلمانن کي ڌوڪي ۾ وجهي ڇڏي. اهي جنگ لاء ڪري وڃن ٿا، اتي وڏو هڪ لشڪر موجود اهي، ڪفار وٽ هٿيار موجود اهي، انهي وٽ ڪي پڻ موجود ناهي، نه انهي وٽ هٿيار موجود اهي، نه ڪي انهي لاء لڙائيء لاء ڪري ماڻهو موجود اهي، نه ڪي انهي ٻئي ڪو طاقت موجود، طاقت قوت موجود اهي، انهي جو دين انهي کي ڌوڪي ۾ وجهي ڇڏي. اتي وڃن ٿا ۽ موت جي منهن ۾ وڃڻ لاء ڪري تيار ٿيا آهن، جنگ لاء ڪري تيار ٿيا آهن، موت جي منهن ۾ وڃڻ لاء ڪري تيار ٿيا آهن. صحابه ڪرام جو حوصلو ٽوڙڻ جي ڪوشش ڪيو ته عيد سازشون اڄ پنهنجي سماج ۽ معاشري جي اندر ۽ پنهنجي جماعت جي اندر پڻ معروف ڪرڻ وارا موجود رهن ٿا. جيڪو دين جو ڪم ٿئي ٿو ان دين جي ڪم ۾ رڪاوٽ بڻي ڪري ان دين جي ڪم جي تعلق سان ماڻهن جي دلين ۾ شبها پيدا ڪري ان دين جي ڪم کي روڪڻ جي ڪوشش ڪرين ٿا. اهڙا انسان ياد رکين جو اهو طريقو جيڪو اپنائي رهيا آهن دين جي ڪم جي تعلق سان ماڻهن جي دلين ۾ جيڪو وسوسا پيدا ڪرين ٿا، دين جي ڪم جي تعلق سان جيڪو شبها ماڻهن جي دلين ۾ پيش پيدا ڪري رهيا آهن اهو انهي جو ڪم انهي کي دوزخ جي سامهون کڻي وڃڻ وارو آهي. انهي جو هي ڪم انهي کي ايمان مان ڪڍي ڪري نفاق جي سامهون کڻي وڃڻ وارو آهي. اهڙا انسان ياد رکين جي اهڙا انسان پڻ پنهنجي نيڪي کي برباد ڪري منافقين جي زمري جي اندر پڻ پنهنجو شمار ڪرائي وارا آهن. اهي جي الله رب العالمين هن آيت ڪريمه جي اندر منافقن جي ٽئين نشاني بيان ڪئي، ويقبضون ايديهم جي منافق انسان الله جي رستي ۾ مال کي خرچ ڪين ڪندو. منافق انسان الله جي رستي ۾ مال کي خرچ ڪري کان پنهنجي هٿ کي روڪي ڪري رکندو. جتي گناهه جي دعوت ڏني ويندي، جتي نافرماني ڪو ٿيندي، جتي ڪو گناهه ٿيندو، ان گناهه لاء ڪري منافق کپي ايترا پئسا خرچ ڪري ڇڏندو. ڪٿي ڪو فتنو ڪرڻو آهي، ڪٿي ڪو فساد ڪرڻو آهي، ڪنهن ماڻهو کي اٽڪائڻو آهي، ڪوڙي ڪيس ۾ ڪنهن ماڻهو کي ڦاسائڻو آهي، اتي منافق کي جيترا خرچ ڪرڻا پئي ايترا ڪري ڇڏندو، پر جتي ايمان جي ڳالهه ٿيندي، جتي دين جي ڳالهه ٿيندي، جتي اسلام جي ڳالهه ٿيندي، جتي في سبيل الله ڏيڻ جو ڪم ٿيندو، اتي منافق بڻجي ٻئي پنهنجي ڇيچي کي هٿ ڏئي ڇڏندو. منافق جي ڇيچي مان اتي ان وقت جيڪو پئسا ڪين نڪرندا، ان وقت منافق جي کيچي ۾ مال ڪين نڪرندو. اهڙو انسان جيڪو الله جي رستي ۾ ٿي مال نٿو ڪڍي سگهي، الله جي رستي ۾ ٿي پنهنجو کيچو نٿو کولي سگهي، اهڙو انسان منافق انسان آهي. ڪرلا ته ان جو کيچو منافق جي جڳهه مٿي، بي حيائي جي جڳهه مٿي، گناهه جي ڪمي مٿي، نافرماني جي ڪمي مٿي کليو ٿيو وڃي ٿو. پر جڏهن اسلام الله جي دين جي ڳالهه اچي ٿي ته ان جو کيچو روڪ ٿيو وڃي ٿو ۽ ان جي کيچي کي ٻيڙا لڳيا وڃن ٿا. اهڙو انسان پڻ پنهنجو شمار منافقن ۾ ڪرائڻ وارو آهي. ڪرلا ته الله رب العالمين ايمان واري انسانن جي صفت اهي بيان ڪئي، ايمان واري انسان جي علامت اهي بيان ڪئي جو ايمان وارا انسان هميشه الله رب العالمين جي رستي ۾ پنهنجو مال خرچ ڪرين ٿا. ايمان وارا انسان جيڪو آهي، متقي انسان جيڪو آهي، پرهيزگار انسان جيڪو آهي، اهو متقي ۽ پرهيزگار انسان پنهنجي مال کي الله رب العالمين جي رستي ۾ خرچ ڪرين ٿا. الله رب العالمين قرآن ڪريم ۾ چئي ٿو، تتجافي جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون جي منهنجا ايمان وارا بندا، منهنجا متقي ۽ پرهيزگار بندا جيڪو آهن ته تتجافي جنوبهم عن المضاجع رات جي تاريڪي جي اندر انهن جا پهلو ۽ انهن جا جسم جيڪو بستري کان جدا ٿيل ويٺو راتين جو رب کي سامهون اڀي ڪري نمازون پڙهين ٿا. جنت جي خوف، جنت جي ئي لعنت جي اندر ۽ جهنم جي خوف ۾ الله رب العالمين کي ياد ڪريون ٿا ۽ جيڪو الله رب العالمين انهن کي روزي رزق ڏني ان روزي رزق کي الله رب العالمين جي رستي ۾ خرچ ڪريون ٿا. پر منافق انسان جيڪو هوندو اهو منافق انسان الله رب العالمين جي رستي ۾ خرچ ڪين ڪندو ۽ منافق انسان الله جي رستي ۾ خرچ ڪري کان پنهنجي هٿن کي روڪي ڪري رکندو ۽ جيڪڏهن ٻري ٻري منافق انسان خرچ ڪري ٿو ڪڏهن جيڪڏهن منافق کي مجبور ٿي ڪري خرچ ڪرڻو پوندو ته دل سان خرچ ڪين ڪندو پنهنجي دل ۾ بغض رکي ڪري پنهنجي دل ۾ ڪينو رکي ڪري ناپسند ڪندي ۽ زور وور خرچ ڪندو ۽ جيڪو زور وور خرچ ڪري وارو هوندو، جيڪو دل مٿي بوجه سمجهي ڪري خرچ ڪري وارو هوندو، ان انسان جي نيڪي کي يا ان انسان جي صدقي کي الله رب العالمين قبول پڻ نٿو ڪري. ائين جيئن الله رب العالمين منافقن جي چوٿين نشاني هن آيت ڪريمه جي اندر بيان ڪئي، نسوا الله، جي منافقين الله رب العالمين کي ڀلائي ڇڏيو هيو. منافق الله رب العالمين کي ڀلي ويا. منافقين الله جي احڪام کان روگرداني ڪري لاٿو هيو. منافقين دين کان پنهنجو منهن ڦيري لاٿو هيو، شريعت جي احڪام کان پنهنجو منهن ڦيري لاٿو هيو ۽ شريعت جي احڪام کان منهن ڦيريو تنهن جي بدلي ۾ الله رب العالمين انهي کان پنهنجو منهن ڦيري لاٿائين، نسوا الله فنسيهم، هو منافق الله کي ڀلي ويا تر الله رب العالمين انهي کي پڻ پنهنجا نفس ڀلائي ڇڏيائين، منافقين الله کان. غافل ٿي ويا، پر الله رب العالمين انهن کي پڻ پنهنجي جان کان غافل ڪري ڇڏيائين. هو نافرمانيون ڪندي ڪندي، گناهه ڪريندي ڪريندي، شرارتون ڪريندي، منافقيون ڪريندي ڪريندي ان حال مٿي پڄي ويا، ڪڏهن انهن کي خبر نه پئي ته اسين دوزخ جا مستحق بني ويا آهيون. انهي پڻ پڻ کي نافرمانيون ڪريندي ڪريندي، منافقيون ڪريندي ڪريندي پڻ پڻ کي دوزخ جو مستحق بڻائي ڇڏيو، جهنم جو مستحق بڻائي ڇڏيو. تيسين جو انهن کي خبر نه پئي جي اسين پڻ پڻ کي جهنم جي گهڙي کي سامهون کڻي ڪري وڃون ٿا. الله رب العالمين انهن کي پڻ پڻ جي جاني کان غافل ڪري ڇڏي. شيطان انهن تي غالب اچي ويو، شيطان انهن تي غالب اچي ويو ۽ هر وقت دنيا جي مفادات پڇي آ، دنيا جي فائدي پڇي آ، دنيا جي اندر ماڻهو چار پنڊ ڀيڙا ڪري لا ڪري، دنيا جي اندر پنهنجو نالو اوچو ڪرائي لا ڪري، دنيا جي مال ۽ ملڪيت کي ڀيڙو ڪري لا ڪري، دنيا جي عهدي ۽ منصب کي ڀيڙو ڪري لا ڪري، اهي ڪوششن ۾ لڳا پيا ٿا ۽ شيطان انهن تي غالب اچي ويو، شيطان انهن کي تمام شين کان غافل ڪري ڇڏي، استحوذ عليهم الشيطان فانساهم ذڪر الله، الله رب العالمين قرآن ڪريم ۾ چئي ٿو، شيطان انهن تي غالب اچي ويو ۽ شيطان انهن کي الله جي ذڪر کان غافل ڪري ڇڏي، شيطان الله جو ذڪر انهن کي ڀلائي ڇڏي، اولئڪ حزب حزب الشيطان، الله رب العالمين چئي ٿو اهڙا انسان شيطان جي جماعت وارا آهن، اهڙا انسان شيطان جي گروهه مان آهن، الا ان حزب الشيطان هم الخاسرون، ۽ شيطان جو گروهه، شيطان جي جماعت خساري جي اندر داخل ٿيڻ واري آهي، شيطان جي جماعت جيڪو ڏسي نقصان جي اندر پوڻ واري آهي. منهنجا عزيز ڀائرو! اڄ جيڪڏهن پنهنجي سماج معاشري ۾ پاڻ نظر ڪري نهاريون، پنهنجي سماج معاشري ۾ پاڻ نظر ڪري نهاريون ته اهي منافقين واريون نشانيون، اهي منافقين واريون نشانيون پنهنجي اندر موجود آهن. پاڻ مان ڪوئي انسان انهن نشانين کان خالي ڪين هوندو. پاڻ مان هر ڪو انسان ڪٿي نه ڪٿي ماڻهن کي گناهه جي دعوت ڏئي پيو، ڪٿي نه ڪٿي هر ڪو انسان نيڪي جي ڪم ۾ رڪاوٽ بڻي پيو، تنهن جي باوجود پاڻ پڻ کي پڪا ۽ سچا مؤمن سمجهون ٿا، تنهن جي باوجود پڻ پاڻ کي پڪا مؤمن ۽ پڪا متقي سمجهون ٿا، حالانڪه حالت اهي پنهنجي جو پاڻ پورا منافقيء جي اندر غرق ٿيا پيا آهيون ٿا، جيڪو دين جو ڪم ٿئي ٿو ان دين جي ڪم جي اندر پهرين رڪاوٽ بڻي وارا پاڻ آهيون ٿا، جيڪو ڀلائيء جو ڪم ٿئي ٿو ان ڀلائيء جي ڪم جي اندر پهرين رڪاوٽ بڻي وارا پاڻ آهيون ٿا. جيڪو دين جو ڪم ٿئي ٿو ان دين جي ڪم جي تعلق سين پهريان ماڻهو جي دلين ۾ شبها پيدا ڪري وارا ان دين جي ڪم کي ماڻهو کي سامهون حقير ثابت ڪري وارا پاڻ جوڙون ٿا ۽ تنهن جي باوجود به ان کي پڻ کي پڪا مؤمن سمجهون ٿا تنهن جي باوجود به ان کي پڪا متقي سمجهون ٿا. حالانڪه صحابه ڪرام کي سامهون نظر ڪري نهاريو جو صحابه ڪرام کان وڏو متقي ڪير هوندو، صحابه ڪرام کان وڌاري مضبوط ايمان وارو ڪير هوندو، پر صحابه ڪرام تنهن جي باوجود خوف محسوس ڪندا هئا. صحابه ڪرام تنهن جي باوجود ڊڄندا هئا جي اسين منافقين ۾ نه ٿي وڃون. پڻ پڻ جي باري ۾ انهن کي خوف هوندو ته اسان جو شمار منافقين ۾ نه ٿي وڃي. حضرت حنظله رضي الله تعالٰي عنه، حضرت حنظله رضي الله تعالٰي عنه الله جي پيغمبر جو جرنيل صحابي آهي. جليل القدر صحابه مان صحابي هڪ هو. حضرت حنظله رضي الله تعالٰي عنه ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه سان ملاقات ڪري ٿو. ابوبڪر صديق رضي الله تعالٰي حنظله کي حال چال پڇين ٿا، جي حنظله تون ڪيئن آهين؟ تنهنجو حال چال ڪهڙو آهي؟ حنظله رضي الله تعالٰي عنه چئي ٿو، ابوبڪر! تون منهنجي حال کي نه پڇ، حنظله منافقين ۾ ٿي ويو آهي. حنظله جو تون حال نه پڇ، حنظله منافقين ۾ ٿي ويو. ابوبڪر پڇي ٿو، حنظله! الله جي نبي جو صحابي منافقين ۾ ڪيئن ٿي سگهي ٿو؟ حال پڇين، منافق ڪيئن؟ منافق جو سبب ڪهڙو؟ منافق جو ڪارڻ ڪهڙو؟ حنظله رضي الله تعالٰي عنه چئي ٿو، اي ابوبڪر! جڏهن توهان الله جي پيغمبر جي آڙ مٿي موجود هئو ٿا، جڏهن رسول الله صلي الله عليه وسلم جي آڙ مٿي موجود هئو ٿا ۽ رسول الله صلي الله عليه وسلم توهان کي سامهون دين جون ڳالهيون پيش ڪرين ٿا، رسول الله صلي الله عليه وسلم توهان کي جڏهن نصيحت ڪرين ٿا، توهان کي سامهون جنت جو ذڪر ڪرين ٿا ته توهان کي ائين محسوس ٿي ٿو اسين جنت کي سامهون پنهنجي اکين سان ڏسون پيا. جڏهن جهنم جو ذڪر ڪرين ٿا ته توهان کي ائين محسوس ٿي ٿو جو پاڻ جهنم کي پنهنجي اکين سان ڏسون پيا. عذاب قبر جي اندر واقعا سڻو ٿا ته توهان کي اهڙو محسوس ٿي ٿو جو قبر جي عذاب کي پاڻ پنهنجي اکين سان ڏسون پيا. پنهنجي دلين جي ڪيفيت هڪڙي الڳ ٿي وڃي ٿي. پنهنجي رسول الله صلي الله عليه وسلم جي مجلس مان اٿيون ٿا پر پنهنجي اها ڪيفيت موجود نٿي هجي. جڏهن پاڻ پنهنجي ٻارن ٻچن جي وچ ۾ پاڻ پنهنجي گهر جي اندر وڃون ٿا پر پنهنجي اها ڪيفيت موجود نٿي هجي. پاڻ انهي شيء کي ڀلي وڃون ٿا. اها شيء پنهنجي دل مٿي موجود نٿي هئي. تنهن لاء ڪري آئون منافقان ۾ ٿي ويو. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه چئي ٿو، اي حنظله! جيڪڏهن ان سبب تون منافقان ۾ ٿي وئين ته منهنجو پڻ حال هي جي. منهنجو پڻ حال هي جي. جڏهن آئون الله جي نبي جي مجلس ۾ موجود هئان ٿو تڏهن منهنجي دل جي ڪيفيت الڳ هئي ٿي ۽ جڏهن ٻاهر نڪران ٿو تڏهن منهنجي دل جي ڪيفيت الڳ ٿي وڃي ٿي. حنظله ۽ ابوبڪر صديق ٻئي الله جي پيغمبر ڏي وڃن ٿا. اي حنظله رضي الله تعالٰي عنه رسول الله صلي الله عليه وسلم کي چئي ٿو، اي الله جا پيغمبر! آئون منافقان مان ٿي ويس. رسول الله صلي الله عليه وسلم حنظله کي سڄو واقعو پڇين ٿا. حنظله پنهنجو معاملو سڻائي ٿو، جي الله جا پيغمبر! آن جي مجلس ۾ جڏهن اسين موجود هئون ٿا پر اسان جي دل جي ڪيفيت الڳ هئي ٿي ۽ آن جي مجلس کان اسين جڏهن ٻاهر نڪرون ٿا اسان جي ڪيفيت الڳ ٿي وڃي ٿي ته رسول الله صلي الله عليه وسلم چئي، اي حنظله! جيڪو ڪيفيت آن جي منهنجي مجلس جي اندر هئي ٿي، جڏهن مون کي سامهون آئين موجود هئو ٿا، تير جيڪو آن جي ايمان جي حالت هئي ٿي، جي اهي جي اها ايمان جي حالت آن جي هر جڳهه مٿي ويهي ته آن جا آن سين الله جا ملائڪ آن جي گهرين جي اندر آن جي بستري مٿي ملاقات ڪري. الله جا ملائڪ رستي جي اندر گذر گاهين جي اندر آن سين ملاقاتون ڪري. پر اهي انسان جي فطرت آهي. انسان جي فطرت آهي. جي انسان جي ايمان ڪڏهن ڪه وڌي ٿو، ايمان ڪڏهن ڪه گهٽي ٿو. انسان جي ڪڏهن ڪه هڪڙي ڪيفيت هئي ٿي ۽ ڪڏهن ڪه ٻئي ڪيفيت هئي ٿي. ڪيفيت جو تبديل ٿيڻ، انسان جي ايمان جو وڌ گهٽ ٿيڻ هي انسان جي فطرت آهي. ان سان ڪوئي منافق نه ٿو ٿي وڃي. پاڻ احساس ڪري ويهاريون جي الله جي نبي جو صحابي آهي ته اهو صحابي به ان جي باري ۾ فڪر ڪري ٿو جو آئون منافق نه ٿي وڃان ۽ پاڻ جيڪڏهن ويهاريون، پنهنجي حالت جيڪڏهن ويهاريون ته پاڻ 24 ڪلاڪ منافقيء جي اندر گذاريون ٿا. پنهنجي ڏينهن رات ان منافقيء جي اندر بسر ٿئي ٿو. پنهنجي ڏينهن گذري ٿو، سڄ اڀي ٿو صبح جو ۽ سانجهي جو پاڻ پنهنجي بستري مٿي پڙهيون ٿا ته سڄي ڏينهن جي اندر خبر ناهي ڪيتريون ئي منافقيون ڪريون ٿا ۽ ڪيتريون شرارتون ڪريون ٿا، تنهن جي باوجود پڻ کي پڪا مؤمن سمجهون ٿا، تنهن جي باوجود پڻ کي پڪا مسلمان سمجهون ٿا ۽ هوڏانهن الله جي پيغمبر جو جرنيل صحابي آهي، الله جي پيغمبر جو صحابي جنهن محمد رسول الله صلي الله عليه وسلم جي هٿ مٿي اسلام قبول ڪيو آهي، الله جي پيغمبر مٿي هٿ مٿي اسلام جي بيعت ڪئي، اسلام جي احڪام جي پابندي جي بيعت ڪئي، اهو انسان پڻ پنهنجي دائري ۾ ڊڄي ٿو جي منهنجو شمار منافقن ۾ نه ٿي وڃي ۽ پاڻ پڻ پنهنجي کي هر حال ۾ کپي اهڙيون شرارتون ڪري لاهيون، کپي اهڙا فتنا ڪري لاهيون، کپي ايتريون منافقيون ڪري لاهيون، تنهن جي باوجود پڻ پنهنجي کي پڪا ۽ سچا مؤمن سمجهون ٿا. حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي عنه الله جي پيغمبر جو جرنيل صحابي هو. عمر بن خطاب جهڙو ڪير انسان ٿيندو؟ عمر فاروق رضي الله تعالٰي عنه جهڙو ڪير جرنيل صحابي ٿيندو؟ حضرت عمر رضي الله تعالٰي عنه. ٻيو هڪڙو صحابي حضرت حذيفه بن يمان جنهن جو نالو آهي. حذيفه بن يمان الله جي پيغمبر جو رازدار صحابي هو. حذيفه بن يمان کي الله جي پيغمبر منافقن جا نالا چيا. رسول الله صلي الله عليه وسلم کي خبر هئي جي منافق مسلمانن جي جماعت ۾ ڪير آهي. مسجد نبوي ۾ اچي نماز پڙهندا پيا هئا. محمد صلي الله عليه وسلم به نماز پڙهندا هئا. پر منافق هئا. مسجد ۾ جهڙو موجود هوندا هئا پر هڪڙي ڳالهه ڪندا هئا، مسجد مان ٻاهر نڪري ڪري ٻئي ڳالهه ڪندا هئا. دل ۾ ڪفر لڪايو هو. دل ۾ منافقي هوندي هئي ۽ سامهون ماڻهن کي سامهون ظاهر ايمان ڪندا هئا. الله رب العالمين وحي جي ذريعي سان محمد صلي الله عليه وسلم کي خبر ڏئي ڇڏي جو مسلمانن جي صفن جي اندر ڪير ڪير منافق آهي. پنج ٽيم نماز ڀلي پڙهن ٿا پر ان پنج ٽيم نماز پڙهڻ وارن ۾ منافق ڪير ڪير آهي، انهي منافقن جي خبر الله رب العالمين وحي جي ذريعي ڏئي ڇڏي. رسول الله صلي الله عليه وسلم. حضرت حذيفه بن يمان کي راز ڪنهن به لڳيو جو پنهنجي صفحي جي اندر تون ئي ماڻهو منافق آهين. حضرت عمر بن خطاب رضي الله تعالٰي عنه رسول الله صلي الله عليه وسلم جي جڏهن وفات ٿي وئي ٿي ته الله جي پيغمبر جي وفات کان پٺيان حضرت عمر رضي الله تعالٰي عنه جهڙو جرنيل صحابي حضرت حذيفه بن يمان کي پڇي ٿو، اي حذيفه! الله جي پيغمبر جي تون رازدار آهين، رسول الله صلي الله عليه وسلم توکي منافق جا نالا چيوين، ڀلا انهي منافق جي نالي جي اندر منهنجو نالو ته موجود ناهي نه؟ انهي منافقن جي نالي جي اندر منهنجو نالو ته موجود ناهي نه؟ ڪو معمولي انسان نٿو پڇي. حضرت عمر فاروق رضي الله تعالٰي عنه جهڙو جليل القدر انسان، جنهن جي باري ۾ الله جي پيغمبر چيو، جيڪڏهن مون کان بعد ڪو نبي ٿي سگهيو ته لو ڪان بعدي نبي لڪان عمر، جيڪڏهن مون کان پڇيا ڪو نبي ٿي سگهيو ته عمر فاروق رضي الله تعالٰي عنه کي الله تعالٰي نبي بنائي. جيڪڏهن عمر رستي ۾ اچي ويندو ته شيطان رستو بدلائي ويندو هو. پاڻ 24 ڪلاڪ شيطان کي پنهنجي ڪلهي مٿي کڻي ڪري ڦرون ٿا. تنهن جي باوجود پاڻ پاڻ کي پڪا مؤمن سمجهون ٿا. جيڪو جماعت جو ڪم هئي، جيڪو مسجد جو ڪم هئي، جيڪو دين جو ڪم هئي، ان دين جي ڪم جي اندر پهرين شرارت پنهنجي هئي ٿي، پهرين منافقي پنهنجي هئي ٿي، دين جي ڪم جي اندر پهرين رڪاوٽ پنهنجي هئي ٿي، تنهن جي باوجود پاڻ کي پڪا مؤمن سمجهون ٿا ۽ 24 ڪلاڪ ٻين جا عيب نهاريون ٿا جو هن جي اندر هي عيب موجود آهي، هن جي اندر هي گناهه موجود آهي، هن جي اندر هي گناهه موجود آهي. عمر فاروق رضي الله تعالٰي عنه ٻين جا گناهه تلاش نٿو ڪري، ٻين منافقين تلاش نٿو ڪري جي مديني جي اندر ڪير منافق موجود آهي، بلڪه پڇي ٿو جي منافقين جي لسٽ جي اندر منهنجو نالو ته موجود ناهي، اهو عمر ڪيئن منافق ٿي سگهي ٿو، جنهن جي راء مٿي، جنهن جي مشوري مٿي الله تعاليٰ قرآن کي نازل ڪري ڇڏيندو هو. عمر جيڪڏهن ڪو راء ڏيندو هو، الله تعاليٰ کي آسمان جي رب کي عمر جي راء پسند اچي ويندي هئي، عمر جي راء مٿي الله تعاليٰ قرآن کي نازل ڪري ڇڏيندو هو. پردي جو احڪام، مسلمان عورتن کي پردي جو حڪم ڏيڻو الله جي پيغمبر جي طرفان حڪم ڪين هو، بلڪه حضرت عمر راء مشورو ڏني جي الله جي پيغمبر مسلمان عورتن کي پردي جو حڪم ڏني نه اچي، پر رسول الله صلي الله عليه وسلم جيسين آسمان مان وحي نازل نه ٿي تيسين جو ڪوئي فيصلو نٿو ڪري سگهي، پر عمر جي راء الله رب العالمين کي ايتري پسند آئي جو فوراً الله رب العالمين پردي جو حڪم نازل ڪري ڇڏي. عمر بن خطاب رضي الله تعالٰي عنه جنهن جي راء مٿي حضرت عمر کي الله جي پيغمبر مقام ابراهيم جي آڙ مٿي پاڻ ٻه رڪعتون نماز پڙهندا هئا نفل، الله رب العالمين کي ايتري راء پسند آئي فوراً الله رب العالمين حڪم نازل ڪئي جنهن محمد صلي الله عليه وسلم مقام ابراهيم کي پنهنجو مصلو بنائي لاء مباح مقام ابراهيم جي آڙ مٿي نماز پڙهندا هئا. عمر جي راء مٿي قرآن نازل ٿيندو هو. شراب حرام ٿيو عمر جي راء مٿي. پردي جا احڪام نازل ٿيا عمر جي راء مٿي. مقام ابراهيم جي آڙ مٿي نماز پڙهي جو شروع سنت شروع ٿي. نفل نماز مقام ابراهيم جي آڙ مٿي شروع ٿي. اهو حضرت عمر جي راء مشوري تي هو عمر رضي الله تعالٰي عنه پڇي ٿو جي منهنجو نالو منافقين جي اندر ته ناهي نه؟ منهنجو نالو منافقين جي لسٽ جي اندر ناهي نه؟ پنهنجو ڪيئن ڇوٽڪارو ٿيندو جيڪو 24 ڪلاڪ منافقين جي اندر ڪڍون ٿا؟ 24 ڪلاڪ شرارت ان اندر ڪڍو ٿا، جنهن جي سڄي زندگي منافقي ڪندي ڪندي نڪري وئي ۽ منافقن جو حال ئي جو هوندو هو. الله جي نبي جي زماني ۾ جيڪو منافق هئا، اهي منافق هوٽل مٿي ويهي ڪري منافقي نه ڪندا هئا، بلڪه مسجد نبوي ۾ اچيندا هئا ۽ نماز محمد صلي الله عليه وسلم پٺيان پڙهندا هئا. نماز پڙهي سي، چهري مٿي ڏاڙهي رکي سي ڪو متقي نٿو ٿي وڃي. توهان ڪونه سمجهو ٿا، جي اسين پنج ٽيم نماز پڙهون پيا، چهري مٿي اسان جي مٿي ڏاڙهي موجود آهي ته اسين وڏا متقي آهيون، اسان وڏا مؤمن آهيون. ڏاڙهي رکي سي چهري مٿي يا پنج ٽيم مسيت ۾ نماز ۾ حاضري هڻي سي ڪو مؤمن نٿو ٿي وڃي. الله جي پيغمبر جي زماني ۾ منافق مسجد نبوي ۾ نماز پڙهندا هئا. الله جي پيغمبر ڀيرا هوندا هئا، مسجد نبوي ۾ اچي ڪري نماز پڙهندا هئا، هتي دين جي ڳالهه ڪندا هئا ۽ هتي دين جي ڳالهه ڪري ڄڻ ٻاهر نڪرندو در شرارت ڪندا هئا، چهرو منافقي ڪندا هئا. جيڪو رويو پنهنجو آهي، جيڪو اخلاق پنهنجو آهي، جيڪو ڪردار پنهنجو آهي، اهو ئي ڪردار مديني جي منافقن جو هو. جڏهن جماعت جي ڳالهه ٿي ته نه پهچي سگهون ۽ ٻاهر نڪري ڪري هوٽل مٿي شرارت ڪريون، ٻاهر نڪري ڪري ڦريء جي اندر شرارت ڪريون، اهو ئي ڪردار مديني جي منافقن جو هو ۽ پاڻ پڻ پڻ جي گريبان ۾ جهاتي ڪري نهاريون، پڻ پڻ جو ڪالر پڪڙي ڪري نهاريون، اهي اسان جي اندر نشانيون موجود آهن يا ناهن؟ جيڪو منافقن جون نشانيون الله رب العالمين بيان ڪئي، جي نيڪي جي ڪم کان ماڻهوء کي روڪڻو، ڀلائي جي ڪم کان ماڻهوء کي روڪڻو، نيڪي جي ڪم ۾ رڪاوٽ پيدا ڪرڻي، ڀلائي جي ڪم ۾ رڪاوٽ پيدا ڪرڻي، پنهنجو ته نه ٿئي ته نه ڪرڻو، پر ٻيو جيڪو ڪم ڪريندو تنهن جو پڻ ڪم ڦٽائي وجهڻو، ان جي ڪم کي پڻ روڪي ڇڏڻو، ماڻهوء کي گناهه جي دعوت ڏيڻي، فتنو جتي ٿئي، شرارت جتي ٿئي، جيڪو فتنو اڀو ٿئي، ان فتني کي ٽيڪو ڏيڻو، ان فتني لاء ڪري ماڻهوء کي حوصلا افزائيون ڪرڻيون، ماڻهوء جا پٺا ٿاڦيڻا ان فتني ۾ ٿو اڀا ڪرڻا، اهي منافقن جي نشاني آهي، جيڪو منافقن جي علامت پنهنجي سماج ۽ معاشري جي اندر. ۽ پنهنجي صفحي ۾ اندر موجود آهي، پاڻ هر ڪو انسان پڻ پنهنجو گريبان پڪڙي ڪري نهاري ۽ ان منافقن جي نشانيء کي پڻ پڻ کي محفوظ ڪري، ورنه بروز قيامت الله رب العالمين منافقن لاء ڪري جهنم جو نڙيان نچلو درجو، نڙيان اونهو حصو الله رب العالمين منافقن لاء ڪري تيار ڪري رکي، ان المنافقين في الدرڪ الاسفل من النار، الله رب العالمين چيو منافق جهنم جي نڙيان نچلي حصي ۾، نڙيان هيٺلو جيڪو طبقو رهيو ان هيٺلي طبقي جي اندر الله رب العالمين منافقن کڻي ڪري سگهائيندو. الله رب العالمين وٽ دعا آهي ته الله تعالي پاڻ کي مڙني کي منافقين جي علامت کان ۽ منافقين جي نشاني کان محفوظ رکي. الله تعالي پڻ توهان کي مڙني کي پڪا ۽ سچا مؤمن متقي بنائي. الله تعالي هر قسم جي نفاق کان ۽ هر قسم جي منافقي کان پاڻ کي محفوظ رکي. رب العالمين ڏسي زنده رکي ايمان مٿي اسلام مٿي ۽ پنهنجو خاتمو ٿي ايمان بالخير مٿي. آمين واخر دعوانا الحمد لله رب العالمين. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.